السلام اللهم كل وليك لو جات من صلواتك عليه وعلى امائه وليهما في المكائد مناصر ودليل مينا صلى الله محمد وعلى محمد وعلى جلبان صلوات پڑھو بواز بلند اللهم صل على محمد وعلى محمد صلوات پڑھنا عظیم عبادت ہے بواز بلند صلوات پڑھو اللهم صل على محمد وعلى محمد اپنے اپنے مریضوں دی شفا واسطے بواز بلند صلوات پڑھو اللهم صل على محمد وعلى نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یعنی مشکل خوشحالی دعا ہے جملہ مومنین مومنات دا ٹور آیا بانیان دا صفحہ ماتم وچ آیا ذاکران دی پڑھائی مایا کیر دی ڈیپٹی مسافر ہے شام سین منظور تے مقبول فرماوے مولا پنجتن پاک بانیان دے مار رزق اس برکت پاوے مولا انہاں کو وسیع تو وسیع رزق دے وے کریم اللہ پانچ بارہ چودہ دی عظمت واسطے انہاں مومن آزاد دارن چوں اگر کوئی تکلیف نہ لے یا گھر تکلیف ہے امام سجاد دے دکھاں دا واسطہ ہی انہاں کو شفا کلی عطا فرما سارے وارث امام زمانہ دا جلدی ظہور فرما اکھیاں کو زیارت کرا بھائی دا حکم آ اجازت ہوئے تو میں تھوڑا جتنا ماتم سناواں چا مظلوم حسین دا بغیر نام علی جو بھی اذان دیتا ہے وہ اللہ کے گھر میں جھوٹا بیان دیتا ہے بغیر نام علی جو بھی اذان دیتا ہے وہ اللہ کے گھر میں جھوٹا بیان دیتا ہے مولا علی کے فضائل کب تک چھپاؤ گے لوگوں جس کی گواہی قرآن دیتا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین الصلوات والسلام علی كان النبي آدم بين الماء وتيل صلوات پیشی ویلے مسافر مارا صدق دیوا ما اکبر دی بی بی تو سر ہو ٹر پئیے عربیا پیشی ویلے الراسی مارا یو تو نی دی دی گر تھئیے میں صدق دیوا ما اکبر دی زوار حسین دینے گیا ہے بی بی جی توار بدفر تھئیے عربیا پیشی ویلے اللہ راسی مارا اتو صدق دیوا با اکبر دی بی بی تو سر ہو ٹر پئیے عربیا موت دیا لٹیا سیڑی کو
ایک جملہ بات اپنا بزرگ والا سنوئے دا جیوے بزرگ زاکر پڑھ دے ناوی دا نیے بردی دی گرے زخمی زل جنائے نو اللہ راسمی سیزادی گوڑے دے سوارے گوڑا زخم تو چورو چورے کوئی یہ نے شریف پردہ دا رہن جنہ کو گوڑے دی واگ نہ پردہ دا نہیں آدھا میں صدقے تھی وجہ میں صدقے تھی وجہ جیتے جیتے زول جنا گزر دے پکی اشیانہ چھوڑ کے ٹور وے دل اپنی زبان چھے ہک بیک ودی آدھر ٹور وجہ اکبر دی بات بھیڑ اجڑ کے پیا وے دیل او میں صدقے تھی وجہ میں تیرا نوکھر ہوں میں ہزار دماغ غربت نے کہلی اکبر دی بات بزرگی وے پڑھ دیل پکی ایک بیک ودی آدھر ٹور وجہ اکبر دی بات بھیڑ اجڑ کے پیا وے دیل یا پاک مخدومہ سین نورہت یہ چھوٹی سین فرمائے اما جی میرے لال اما دیکھنا سانے رستے تھے کوئی مرد پی آتا ہے بی بی آدھے میرے لال گھبرار نہیں سانے آن پردیاں دا زامن اللہ ہے قریب بین ونی سین پچھے بندہ خدا اللہ دے نا تے نسائے نورا پہ ویندر کیت کیت ویسی بی بی ہیک را اللہ پیا ویندر نوجہ را توس پیا ویندر توسا کتا ویندر بی بی آدھے اللہ با میرا سانگا تھی ہو یا سانگی اللہ بچنا سانگے تروڑ گئے امری غریب کو جنگل اچھ رول گئے بی بی آدھے ہون میں توس پہی وے دیا جنہ توس دا نام میں فرمائے اے راہ توس پیا وے دے میری سینڈ گھوڑے دیواغ بھلے یہ سارا مضمون لئی کافی سفر کیتا نے سامنے ڈٹھا نے کہیں بادشاہ دے خیمل قریب ہیں نٹھا نے دائی وضو بیٹھی کرے دیئے دائی کو وضو کرنا بھول گئے جلدی دے نال اٹھئے گھوڑے دیواغے جہات پا کے آدھے بی بیاں میں پین دیا بی بیاں دے سوچ کے سوال کرے کہ ایسا اجڑ کے پہ آدھے میں تیرا نہ کرو بی بیاں دے سوچ کے سوال کرے کہ ایسا اجڑ کے پہ آدھے آدھے میں کو اللہ دے نا تے نساو اے جیڑے گھوڑے تے تسا سوار ہوئے آپنا اصلی سوار برائی آدھے بی بی آدھے میں تیرا نوکر آدھی اللہ دے نا تے نسو اے جیڑے گھوڑے تے تسا سوار ہوئے اپنا اصلی سوار برائی آدھے بی بی آدھے تے کو کیوے پاکے جو اپنا اصلی سوار برائی آدھے دائی آدھے میں انداز اللہ ہیک قدم مگل تے چہ دے کئی کئی واری بڑھ کے پچھل تے دے دے میں کو پاک لگ دے اپنا اصلی سوار برائی آدھے بی بی آدھے ہاں اپنا اصلی سوار برائی آدھے کتا وجنا میں بی بی آدھے توس آدھے اللہ مالکار کالے روحل پہاڑ ال شہر گوجہ برے دل بی بی آدھے سانیہ مزارہ اٹھائی بڑھنی ہے بی بی آدھے سانیہ مزارہ اٹھائی بڑھنی ہے بی بی پوچھوا وڑا لہ کوئی لہ بی بی آدھے پوچھوا وڑا لہ کوئی لہ چھوٹی سین فرمایا میں ہی دے گل پوچھ چاہے کیڑے بادشاہ دے خیمے ہل ونی سین پوچھے دائی آدھے عجیب کہانی ہے بی بی آدھے ساکھو سنوا آدھے حسین مدینہ علیہ کو جان دیا وے آہ اندھے سوڑے پتر علی اکبر کو جان دیا وے آدھے نبو علی اکبر جائے کو پھوپیاں برکان پلے دیا رہی ہے ہاں وہ علی اکبر سانے کو لے حسین بادشاہ دی امان حسین دی نو علی اکبر دی منوی جنہ ٹھاوی رجب کو حسین مدینہ چو وطل چھوڑا لگانا بادشاہ اللہ دو خط لکھا ہے بادشاہ اللہ میری بہو مجبوری بڑھ گئی ہے میں کو نانے دی امت نہیں رہنے دی میں اپنے کافلے کو نال لا کے راک پیا وینا تو اپنے کافلے کو نال لا کے راک پہنچ بجے اگر تقدیر اجازت نیتی تناوی دی صبح کوئلی اکبر کو سیرے ضرور پیسہ ہون پہ تھی دی شام دعا مگو رب خیر دی خبر سناوے یہ آواز کہیں سنی علی اکبر دی بھیر سنی آدھی اماں ایک واقع سہل اکبر کو راج راج نٹھا ہوئے ساکو علی اکبر دی بری دمو نیکھا لی نیل ساکو علی اکبر دی بری دمو نیکھا لی نیل ونی سین پچھے دائی آدھے میں ویدیا اگر اجازت مل گئی میں تو آکو وار کے گھیل ویسا میں کو ممبر حسین دی کسا میں انہوں دائی ٹوریے انہوں ماما دیا ہاتھ دعا دے اٹھائے
دائی بری دی با دے کول وار کے بیٹی تے بہ کے آدے پیڑ دی آدے کیا بک دی آدے دو والا راسلی سیہ زادیل گھوڑے تے سوار ان گھوڑا زخم تو چورو چورے کو یہ دے شریف پردہ دار ہے جدہ کو گھوڑے دی باگ نبان دا نہیں آدھا آدے نسا علی اکبر کو راج راج ڈٹھو ہے ساکو علی اکبر دی بری دا بوڑے کھڑے دیا وے آدے وارس برائی آدے ہلو نوے بے وارس آدھے انہوں کو آگ دروازے تھے کھڑسل اندر ناسل بتا انہوں دا پیچھا وہ ڈھال کے بھائی اللہ راسل دی دیتے آوے بتا اکبر دا بابا نراز تھی وے بھائی نا کورا بتا اکبر دا بابا نراز تھی وے دائی دروازے تھے آئیے آلے آلے آدھے بی بی گھوڑے تو لہے آو اوڈی سے انڈیا بی بی آج پاس اللہ